السلام عليڪم مان منشي ٿي مٺو ارباب هالا. الله الخالق القادر الڪريم الرحيم جي قدرت آهي. قدرتي حسين نظارا ذو الفضل جي رحمت آهي. الله خالق الخالق القادر الڪريم الرحيم جي قدرت آهي. قدرتي حسين نظارا ذو الفضل جي رحمت آهي. وڻندڙ دلچسپ قدرت جا نرمل نظارا، ڍنڍون ڍورا، نديون نهرون، بر، بحرن، برسات جا دلڪش نظارا. وڻندڙ دلچسپ قدرت جا نرمل نظارا، ڍنڍون ڍورا، نديون نهرون، بر، بحرن، برسات جا دلڪش نظارا. درياء ۽ سمنڊ جا عجيب نقش، بادل جي برکا، وڄن جا چمڪا، پلر جي پالوٽ آهي. الله الخالق القادر الڪريم الرحيم جي قدرت آهي. قدرتي حسين نظارا ذو الفضل جي رحمت آهي. بادل جي رم جھم، گجگوڙ جو آواز، مڊل، انڊلٺ جا رنگ ڪلر. بادل جي رم جھم، گجگوڙ جو آواز، مڊل، انڊلٺ جا رنگ ڪلر. ڪوئل جي ڪوڪ، چتونء جي چانگار، ڪونج جي ڪرڪي، باز يا هما جهڙو همت آهي. الله الخالق القادر الڪريم الرحيم جي قدرت آهي. قدرتي حسين نظارا ذو الفضل جي رحمت آهي. گلاب جي گل وانگر ٽڙڻ، چڱو ڀلو، تازو توانو، ميو مٽارو، نئين نئين لذت، ڏسڻ لاء نهايت منتظر هوندا آهن اهڙا نظارا. گلاب جي گل وانگر ٽڙڻ، چڱو ڀلو، تازو توانو، ميو مٽارو، نئين نئين لذت ڏسڻ لاء نهايت منتظر هوندا آهن اهڙا نظارا. ياد ڪرڻ، ڌيان ڌرڻ، روح کي وڻندڙ ڳالهيون، ريجهه رهاڻ، بسنت جي موسم جي هوا، بهار جي هير آهي. الله الخالق القادر الڪريم الرحيم جي قدرت آهي. قدرتي حسين نظارا ذو الفضل جي رحمت آهي. درياء جو سير پاڻيء جي پاڻيء جي وهڪ درياء جي ڦاٽ جي چڙهه وقت نهايت تکو وهندو آهي. لائق يا دل گهريا نظارا. درياء جو سير، پاڻيء جي وهڪ، درياء جي ڦاٽ جي چڙهه وقت نهايت تکو وهندو آهي. لائق يا دل گهريا نظارا. چشما وڃو ندين سان ملن، نديون وڃو سمنڊ ۾. جمال ۽ جلال جي ڳالهه پئي هلي، سڀ ڪا شيء ان کي ساراهي ۽ واکاڻي رهي آهي. الله الخالق القادر الڪريم الرحيم جي قدرت آهي. قدرتي حسين نظارا ذو الفضل جي رحمت آهي. سونهارا، سونهن وارا، سهڻا نظارا، صبح مهل وڻن ٽڻن، گلن ڦلن تي ماڪ جا ڦڙا. سونهارا سونهن وارا سهڻا نظارا صبح مهل وڻن ٽڙن گلن ڦلن تي ماڪ جا ڦڙا. جرڪڻ، چمڪڻ، چلڪڻ، راحت، وندر، خوشيء جو باعث آهي. الله الخالق القادر الڪريم الرحيم جي قدرت آهي. قدرتي حسين نظارا ذو الفضل جي رحمت آهي. يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻيندو، تون نماڻن جو عرض ٻڌندڙ آهين، سڀ کان وڌيڪ گهڻو رحم ڪندڙ آهين. مٺوء جون آس اميدون پڄاء، منهنجي دل جون سڀ تمنائون پوريون ٿين، مطلب نيڪ مقصد حاصل ٿين. يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻين ٿو، تون نماڻن جو عرض ٻڌندڙ آهين، سڀ کان وڌيڪ گهڻو رحم ڪندڙ آهين. مٺوء جون آس اميدون پڄاء، منهنجي دل جون سڀ تمنائون پوريون ٿين، مطلب نيڪ مقصد حاصل ٿين. سڀ ساراهه الله رب العالمين لاء آهي، جيڪو جهانن جو پالڻهار آهي، روزي ڏيندڙ، رحم ڪندڙ آهي. الله الخالق القادر الڪريم الرحيم جي قدرت آهي. قدرتي حسين نظارا ذو الفضل جي رحمت آهي.